Il va falloir que je m'exhale. Nous entrons le signal en 27. En ce moment, il est permis par la mère Karam. Nous chalons. Zaman, Moulon. Zaman, Kachamano. En ce moment, je vais être fait. Zaman, c'est pour les gars de Karachi. زمن مولا علیہ کرام الحاج غلام محمد عبد اللہ سید تقریر کوئی اور بیادہ ور پسی زمن رکھول اقاروان سالان محترم سجدان علی خان سے تقریر کوئی کچھو بھی رسیت لنا حد و مشو زدہ دا آگے حکم پرنا کی را پاسی جلل پشش دے دا پرایا چو جلی موقعی پہوالا دیر مختصر خبروں کو اور وقت ورق مخبلو قابل احترام مشرانو نجی عقید دے موقع پر مناسبت سرا تصویح خبرو مشرانو اور مرگو نن منگا دیت یوکا لکھے پر سن تاریخ چکم اپنے تشویوا ملویا سارے اپنے تشویوا اور پہلے کے زمان استاس و رود اور پتنش میں زمان استاس و دا کاروان اور کافلے نور مرگری نور سپیدی نور زمان اور نور کشنان نور مجید آشیو اللہ تعالیٰ دا عبیتون و شہادت نصیب کرو مردہ زمان دا آگا زخم تازلے آغاز زخم لازم مندر ورکلے چید آگے روان لے یو بل زخم مللا کریشو چیز دنیا انتہائی غیرتی مرگرے یو دیر زبردست سیاسی کارکن شہید سرتاج اور زدن مجید آشو مرمان نم بنیادی دور مللا دل کرا جنشن مطاس سنو و تطریف کرنے دل دل اتارا چیز مللا شہید حالم پیلو تخیرات جیسی پیششن مل چی پتر اپنی خطی سمرا مردی شہیدان شریفی من مردیتا خیرات جیسی پیششن مل خلو اختر مردی شہید سرداج خان پس خیرات جیسی پیششن اور ملو تدی پہلیت و آغاز ملالت پر تدی رسپ ریچ دلی و تنو تدی خور و پارا سمرا خلق ملیت پر کرنا من تصویر جنڈے اور اچھا خاندہ کافیے اگر کون شمدار کو سلام پیشتو اور مرگرو دا دوام کو انچہ اللہ تعالیٰ دا عزیزت لات پلن کی اور خدیل وقا اگر کلکنے اور خلق لنے پیغام ورکل غارو چلہ ہم نیر پاس حملہ یا ہم نمیشنی چکل حملہ دیل پارا چی من کمزوری شو من مایوس شو من خدمکا حمد بیلو من دی شہیدان وارثان راج مشیدی او آغت و اکنم الازیح پیغام ورکی چی من مایوس شو من کمزوری شو من حمد بیلو لگے من مایوس شو من کمزوری شو من حمد بیلو لگے من پمیدان کلو من پا میدان کی والار یو او من پا میدان کی والار ستا سمم آدھر او بخیر ایتا Oh!
نتیجہ لا نو چچما نتیجہ رالا دا کورسان دا چا درکڑی دا چا میرا بانی دا خطاسو چچما یو کال کی دمینا دنے خلق سر کم ظلم کو کم جاتیوں کو چی غریب سڑی سا بارا تاسو کم مشکلات پیدا کرے چیلی صبح سر او میرے مل سر تاسو کم جاتیوں کو چیلی پاکستان میں تاریخ دا تول ملوے کم کچکول تارا وارش او کور پر کور گلی پر گلی مل پر مل پر پاکستان رسوا کر میں نبی سنیج میں ولار دخپل مشر پا قیادت کے ستاسو دا تول نمائندگی کروم او دا باچا خان دا کافلے لے او ادنا کارکن بیسیت دا واضح پیغام ورکونا دیس سنت کے وزیر اعظم تھا دیس سنت کے وزیر اعظم تھا دینا اہل وزیر اعظم تھا دینا لیک وزیر اعظم تھا دا پیغام ورکون چلاس دی ازاد تورن تیرا زمان رشتے دنگی نمارشتوں میں جاتے ہیں بلکہ یہ انسان آمد کی ہے